بله دی جیانا نصرت عمری دنگویج کفناره هنرمند مزن در حق جیاناوی ده جیاناوی بین زمان نصرت عمری دی سالا 1947 لگوند آلوجا جعشیرا عمریه هرما عمریه گریدایی مردینه لور دایک دبه زاروکتیاوی وک زاروکتی گوندی به چوا درباز دبه زاروکتیاوی بوی هاوی درباز دبه زاروکتیا خود چند سالا شوانتی جکریه و 5 سالا مکتب زانینگه جی لگوند خوند 5 سالا گوند جی زانینگه خواندیه نصرت عمری دنگ بیشتیاوی جکوته یعنی چاوا اف باندرول اف تسیر لیبو و نصرت عمری دست بکار هنره کریه نصرت عمری دگوند آلوجا ده باویوی نواف او جی دنگ بیجه کی گفن بو و کار هنره دکر و جوی علمی جوی فعلی دنگ بیشتیه و کار هنره بو نصرت عمری لور تسیر هنره لیبو حتی عمریوی جیاناوی بو 25 سالی جی لگوند آلوجا جیان دکر پشتی 25 سالیا عمریوی جیاناوی پشتی وی درباسی به مالباتی درباسی قوسره بون قوسره گریدای نافچه مردینه لور جیانا خو بردوام کر پشتی عمریوی بو 25 دست بکار دعوت کر چو دعوت هرمی یعنی 3 رو 4 رو حیا هفته که جی هر دعوت دوام دکر و لدعوت دخستن شخوا د دعوت د پشتی امبیجن صبح را دبون حیا نیوه شوه بوی کاری زحمت هنه به تنبوره که دعوت دقداندن پشتی حیا ساعت 12 امبیجن دعوت او گووند بلا دبو ایجا پشتی وی درباسی اوده دبون و بدنگ بیجی ایجا بجواتواری بدنگ بیجواری جی جوات دگراندن دسترا حیا ساعت امبیجن دو سیا زحمتیا کریم زنبو بین آفبر یعنی اسکارم بیجم 25 سالا 30 سالی بوی هاوی کار دعوتا بردوام کرد پرانیا دعوتی وی لحرما مردینه چه دبو وک دیرکی امبیجن گنده نسیبینه با گنده عمریه با اف برگام با هلا جاربه کرگلک جارت شده دوینا وریده امبیجن نصرت عمری بکیر چوی دعوتا حوالی وی کی بون خدر کی عمری ر گلک جارت چوی دعوتا هفره بون حوالتی چون دعوتا شکریه فافی بو چاقی حسین عمری بو هفر دعوت لی خستنه گلک هنرمندی می قزل تپجی امبیجن جی نصرت عمری علمی نوی کاری فعلی وی کاری بونه و بسایا وان استرانه فولکلوریک گو ایرو بسایا ای وکوی بیهای روژامی ایرو هنرمندی می ایرو جی بیجن کدا وان گلکی مزنته هیه گووندواری کی گلکی پیشکتی بو نصرت عمری بیناور بوی هاوی کاری خواه بردوام کرد د سالا 1996 ده جدف کاری دعوت برادا تنه اولو جواد چه ببا جواد تکبا یعنی جی بچوا جیه کی به تنبور سترام بگوتا لیوکی در کاری دعوتا دوام ندکر پشتیوه امبیجن از وک لاوکیوی نوافی عمری اجوی علمیم
و میراث خو ایرو تسلیمی مکریه دائما مجوی گرتیه انا بردوامم د سالا 1930 کار دعوتا ترکان جزبل برادا جیاناوی بی هاوی دقیقه یعنی جیاناوی پرانی لقو سری بو و لقو سری درباز بو شخصیت تاوی شخصیت گلکی نرم بو دلی حوالی خود تجاریش خون ندهشت يعني هيدجي أكيد حقسزيك هواجي أوي يعني بدل فاقجية أخوة يعني بدل نرمية أخوة ثمي يعني نازي مسألة دبو ولو ندخواست تشتخراب يعني بوي هاوي شخصية كوي ولو باشا بو تجاري إيه مقابل إخوة عاجز ندكر و سالا 2021 شخوة بريدي جي نخوشياوي هبو جيانا خوش دست دا و شخوا کوچی وی دنیای کر نصرت عمری جیاناوی در حقیقی ده بی هاوی در باز دبو خراب جانت العذاب وقرآن مالا ملادي تجاري بالبري سيقو بري منا بخراب خراب خراب خلقي تبكي الركب ربنا كتيما كما جرانا بو خراب المنو بيدلي بيسودالي بيعقلي تجلو تجمكارا غزالا خريا بريككو بيز بيتر ويبو كدا بيراجنا فعسني خرابو خرابو ولا خرابو مالي دنيا تبدي تبي ابدا ولا بنسا تبدي تبي خسرا سری خجو تمام ویتبه قبالی چارشا خوبانا عتابه عتبه تجارا بری سیگو بری منا بخرابو اوی خرابو ولا خرابو خرابي خلكي دنيا سيلي ودوني غازي تركي مربنا خدي كتيش ما تجيرانا بو ولا نوافر بنو مال الدنيا تبدي تبي وابدانا بنساش تربي قبالي چاچا عنتابي آتبي سوكاست بولي مال الدنيا قشيت تبي بلال ستي ومريد بابي تبي بس دو خرابو خرابو مالي تبري بدي جاري تلعبو از امید خود سری سولیستی کما آوستامن امیرو دبیرانینا ماموسته دهاتن جمهر زاروکتیا خود ناوی ویسترانی ویستمن ام خود گندی میجی عشیره و مری عم بیجن هفته و دو گندا پیتی ام هر دوش عین عشیره نجی ستران نزیکتر دهاتن حتی مختسترانه گماله گودار دکرن ve tarihi miras که 3-4 ساله داوی گلک جرا مسترانی بیستون
jiyanawi gelek jara barê min xwe dikir. Wexta me hevdû nas kir jî bi hev re gelek tiştê xweşî me wan dikir. Tiştê ku ber dikevin ew û hepkî dereng nas kir. Vê taliyê me wî xebatê gorê jî kir li Qoserê me gomê komeleyek dengbêja jî çêkir. Me ji li Qoserê cem dengbêja jî em geriyan ew komele me çêkir ew ku em heşt dengbêj hatin serev gelek kedavî dixwe dereyê û pêşengê vî karî jî ew bû. İnsanê were di dîrokê de hetim qala kesê mezin tê kirin. Em bêjin kirav, serdest, mîr. Gelek însanê wiha di vê demê din vêya nas kir, xwediyê teዕbê ticarî nayê nas kirin, lê ew kedawan dimîne didûdin. Xwediyê vê kedê ew bû. Ez wî em çûn cem şaredarê Qoserê jî, me ciyê dengbêja jî me ji wan xwest camêra erê jî kirin, lê pişt re ev alozî çêbû. Ev qayyûm çêbû, ev nexweşî çêbû, wana sekîniyê. Xwesteka wînî pir ez dibêm ev bû. Dibokî dengbêj gerek malek wan, cîvatek wan gerek dibir. Ew di wê bîr û baweriyê de bûn. û gelek cara jî em hev bûştin. Ez xwana dilê xwe bêjin jî yeqîn nakim ku jiyana xwe ji dest dayîn. Çünkü ew hetim şek, hetim xort li ser nigav bihî jî ez pir pêşiya. Vê taliyê sê çar hek şevêrkê dengbêja jî bi saya Mamoste Abdullah me çêkir. Li mawa kitapevî şevhêrkin pir xweş bû. Gelek xweş bû. Di jiyana wî jî cîkî pir xweş din. Wan qeydê hanê jî em ê bidin qenala lawkî wî Newaf wê dûr dipardikûn karin wî godar bikin. Tiştê danî gözbêjim jî ev e. Rastî gava gunav dibi bîranîn merewarê li hiznek digere. Devê gava ku merel emrê apên Nusret dinere emrekî bi kêf û şadiya ku ji bona civak kêfxweşiyê pêşxwar bike derdestxwînî. Ez bawerim ku dem û dewran guncav baya qarî bû ser goristanê ji li def û zirnê xistibaya. Ev nayê serweteya ku teelbûna mirinê nedibin zimanê me re deyê. Valahiya û ticarî derbas nabe. Netewî Kurd ji gelek tişta re dereng ma. Ji vana yek jê jî çand û hunera devkî ji bona ku derbasî warê nivîskî bibe, ji alî vî warî de dereng ma. Dapîr û bapîrê xwe ji vî warî de bi kar nanî. Dîrokê dinere dîrokek kevnar û ji gelek dîroka re bûyê maqtî kiriye. Ji şaristaniyê re bûye çavkaniyek gelekî mezin, gelekî kûr û kesê ku di mejiyê xwe de himaltiya vêna kiriye, yek ji wan bû. Yani gava ku mere qal kir, ne tenê dibe ku mere qala apê Nusret. Yani kesê mîna wî bi gelemperî ji dêw baftiya kesa derdikeve, ji mervatiya kesa derdikeve, ew dibe malê civakê. Teqestî bi dibe malê civakê. Nifşê ku heye û nifşê ku çûye, ji warê dîrokê di berpirsartiyek wan lî gelekî mezin heye. Çi kesê xwe yê pêşî girtibin, divê ku lê zêde bikin û derbasî nifşê din bikin. Di vî warî de apê Nusret jî ji bona ku demek nêzik bû Cemalê Mihê jî û kesê mîna wan jî, di vî warî de ew berpirsartiya xwe yê civakî bi kar anîne. Valahiya wan tu carî nayê dicekin, divê ku qedr û qîmetê wan bê zanîn ji alî vê warî de. Ez wî ji dil û can di birêzdarî bîr tînim cî warê wî bihişt be û ji bona ku hûn ji bona kesên wilo qîmet ku hûn him qîmetê wan digirin û hûn hatine ba hevdû, ez ji wan ji spasiya xwe tînim ser ziman û hûn here bin. Gelî temaşevanên hêja û bi rûmet weke me serî jî digo îşev jî ji bo ev civak hatî li gel hev û li cem hev civiyayîn şevhêrkek wek bi şevê dibên ya civakî û ê bav û bavpîra
جبو افجي ببه دياريه جبو سرحي نمر رحمتي ما مستن نسرة قال لك ميفاني ما يقدر بلن وهنرمندين هيجا ودوستي رحمتي ام بيجن هوالي رحمتي جنيز والنيز جيان به برادر باسكن آن چین خراب آن باش ام بيجن براسيش رحمتي بكدو تعبا خواه توفكي هري شين وبرهكي بالتملي زي چاندا هنرا كردي ده وك هنرمندكي كرد شاخ برا اردنگاريا كردا كردستانيا وكردستاني جداي ام بوياجي سر بلندن وك همو هوالا تواجي بود مخابل بحاجة شقص هقولك هوالا قوم درنج ناس كر درنج بونام وما مستي نمر از 10-12 سالي بوم ناس كرين هين وقتي دما دواري تكنيكي ده يعني يروان كتنه وقتي ديجيتالي ده إذن دنيا پر بيج ده شوي لي از باورم چما از بيجي دبيجم برينها بست سال يان 105 سال خدو تعبا كردا بر آد چوجي برق آرشيو المني كاميرا ام بيجن آن فيديو يانجي تيب بريد دي لسر شيكتا دهات قوتن ويجه تونه بو اجا چكدو تعبا كردا هبو مندي اما از باورم اف ديمنين وها يانجي ام بيجن اف بلغ فيلمين وها لسر چاندا هنرا كردينه اميجي هرن وك رحمتي ويقول لك يجي هر ور اما اف قلتيما يعني اف ديمانين ما نامرن ام فياجي كيف خوشي ام دسري دجي سباسيا خوش ما مستا نسرتي عمري نمر دكتور بخورتك وقت تجي تشي صار بس غلامي مام ودبيت اي باب غادي بيج دبيت شيكي معرف بيجعنابه بري اف قلت نيمي بيشياهي يعني باش قلت ناف هنري ديو تم ترمج ويجي محلونك فياجي كيف خوش مرد على بابا بيجي ساعة خوش